بزعبا إرتراويان أب دابات زلو خبرات تعزبتي من تاي رسيعكم مميلكمنا أنا بكانلي بزح جيزة تزاريبه أو أدي سابا زلو بواويان بزح جيزة تزاريبه يوم كم مسرحكوا على العصر تزوم فيديو أنا بوجني سريح نيرندي أما عسكر رابط زركوا وجناتنا أكبيت سجم كم زلو قد محجي بفيديو غيرنا جالسنا نيرنا انتقلنا جن كم تزد الشير سلزي تجبر لهم وكل حاجة أيرخوا بنزلو أما عسكر رابط زركوا وجناتنا حماق كم زلو زر فيديو سريحنا نيرنا انتقلنا جن كم تزد الشير جبر بزي مقالو نساتون زأكل حاجة سكاخوي قالو أقدم بينا بزعازو مبدأ زلو حواتنا وزح جزء تزاربنا لوني أبنا إنا ترجع من صرح لزلنا خا والحنت حاجة سكره وصل زي قالوا مها المستعجل درجة عامتهم وين اللو مالتي أما عسكر دابات ساقي زلو حواتنا كرم حجي بسرحنا فيديو وكا تي جوفون دمي زجبرنا كأخلهم زلسي كأله تزلو نابرخان نابلت ندخل بدأ خيس زلو كلا يجزي فيديوهم قبل لما تنال لنا أبسط زلو حواتنا صايم دحين محتاج يموت له أما عسكر دابات ألم واجي زركوبو إرتراي سدتين ياتات وجناتنا كابزل على عد مقصاب استحته ناي مجبي ناي حكمنا ناي تمرتي ناي تصتا ناي بزح تصقمات اللهم بزلو خونتاتكا أزيو بزح زغون حاجز يزدليهم سلازي كن حاجز لنا بزح جزء فيديو سرحنا هنا بزقباون اتزرع يا سب حجزي إيدكم عين سبركم لنا اتزحجزكم وحجزكا بتخكل نافتم ستقوم وجنات أبتحنا هنا اتتصقم جن كودا سلازي تخاله حجوهن توسخ حاجز يدليومي كل سبون يسرح له فيديو تري لهم سلازي عام زلكم عامهم كتحجزوا بزا قطم مش مغزابير املاح كم حصلكم يدلي كم توسخي كم ناتي حسابك نام ناي ግለሰባት ወይ ቃ ውልቀ ሰባት አካውንት አቲ ተሐገዝ ናበ አቱ ዘይ ንፈልጥ ከመይ ጌርና ሓገዝ ንህብ ኢልኩም ዝሓተትኩም ሰባት ኣለኹም ትኽክል እዩ ምናልባት ሓንቲ ዝተኸፍተት ጎፋውንድምላ ኣብ ኣሜሪካ መሪሕ ዝበሃል ሓውና ዝኸፈታ ጎፋውንድሚያ ጽቡቕ ነገር ናይ ጎፋውንድሚ እቲ ዝተኣከበ ገንዘብ ማንም ሰብ ኣብቲ ሊንክ ኣትዩ ብምጥዋቕ ክንደይ ተኣኪብሎ ክንደይ ከናቶም ሰባት በፂሑ ከረጋግጽ ስለ ዝኽእል ካብ ዳባት ሓደ ዝውክልልና ሰብ ሓቲትና ለና ኮሚቴ ኮይኖም ነቲ ዝውክልልና ሰብ ከዓ በታ ዝተዋፅአት መጠን ገንዘብ ኣብ ኢዱ ሆነ ረክቦ ምዃንና ኣነ ባዕለይ ቃል ኣትወልኩም ኣለኹ ስለዚ ነዛብ ላዕሊ ዝገድፈልኩም ዘለኹ ጎፋውንድሚ ሊንክ እንዳኣተኹም 5 ድያ 10 ነዞም ወገናትኩም ካብ ዘለዎም ፀገም نخنوصهم إذا كان بل زيابير أملاخ زوجهم مزبلي تكالكم thank you سلام أمل لا كرنعت علم زلهم وجناتنا زوم تريوم زلهم أبوتات كاب كفلي ترادو محبر زموتيوم كفلي ترادو محبر كاب هايمونتاون بوليتيكاون نتاع زهنة سبز حق زلون أستار 10 عامات أما عسكر حاجة زوم مديت زكاير لزنبورو محبريو بساعة زخاء تراخيبنا بحنساب كينا إذا تخفيتا ننايدابات مع عسكر تحجز لاغو فاوندمي صوم كينا بحساب كن سرحات سامعنا مصينا لنا ابوتات زبلو مجمرا ختصمع الشمبار كم زي خبلص انا حتى مسحاونا كل نجر اتي نايغو فاوندمي نابانا اتاو خم زي خون غيرملو نحنا خا بحقوس منفسم بهدوء برجوع منفس كنا تقبلنا مالنا سلازي نايتو مسحاونا قدم حجي ابني ماني كحفتنا تزراربنا ياون جوجي من قد مخانون تحقق خاز مخانون نافلتكم نقدر من قد يفتو مالك نحناون كم قالنا مسرت نخلت جزء سلسة جزء يمكن لنا هنا حجون بتزهقكمنا حزبنا كم قالنا مسرت نركب بزيقات أمزي قالنا عتو مالك الشيء سلازة جباركم لنا كلهم كابزعوهم زناسكم أبدا فينا أبجلن كل تدهم زلهم إجزاء بيري هبلنا كمون حاونا توماس ليتن قطرن كيبل كل جزء مسانا خوين زقل جلزله بتعمينا هنا مسكن نخل كلاتكم زعوهم زناسكم بتعمي دس بلنا اجزاء بيري هبرنا حسب لبهم دم يسمروا لكم توم ابشكر زله حواتنا ون ليت مواصو ما يفطر لهم اجزاء ون مسؤوم يكون حراي امزي كتكتاتلو وزن حكومياتنا لو ما انت ملختنا حجون ايندكم نزا فيديو شير نبلا 15355 بصحنا لنا حساب ساعات زيا 50 شح انت دا ابصحنايا زبلت ايو كاب ساعات زجميرنا ها تገንዘብ مع عسكر بمنقد ابوتات እንዳገበርና خنتولكم مهنا قالناتو شير نغورو እግዚአብሔር አምላክ ይባርክኩም ثانك you
معسكر علمواج زركبو إرتراين سدتنيات حواتنا أبكبيت سجمن شجرن يركبوا له معسكر سدتنيات دابات ويون علمواج تبهيل زوت وعب كل لا محرز ركب معسكر إرتراين سدتنيات كوينو أب دابات عدم حرز له حواتنا إرتراين زيجانا يساقي له بتأمية يساقي له زبال عوسينا يساقي له دابات زلو إرتراين سدتنيات حواتنا كاب زنبروا معسكر تباريرهم كوكعو أب تزلوا دابات رما بالطعم بزسكحك حكونتات بزح شجرات أجمعتن يحلفوا له موت لنا أب معسكرات زلو إرتراين سدتنيات حواتنا أزيو أسكافيو طعم يزحزنك اللبخا زسبرك زتنكفك دابات ويكا على مواج بتأمية تحلو له يموت له معسكر سدتنيا على مواج دابات إرتراين سدتنيات بخد بيد تميت بعصو قلعوتن عبيتن حمدنا الحاس خبلعو انت لا تقبر لها نمنتاي ها لا عليك انت هتقبره عليها تبلع ما شاء الله ونمنتاي تجملنا وقوستيري سباي يبلع زره فعام يقول ولا قوم يدير الدرباي تصنح اريد يبلع بقى حواتنا بطعم حمق له زمته انسسا زبلع زلو بس ما اميلهم كيتحارده زبلع زلو سلازي أقول حواتنا دو كنبل علنا دابات معسكر سدتنيات علمواج سمين غندر كنكيدنا أقعزنا كله سناين مغنعن كلنا بصلوت كتحجزنا كمون أبتن قبرو قعزو كله أقولنا قيمكم كدقفنا كله زكالكم أبركم تاخذوا أدمي يقرب لكم زابير يباركم بحافظ هذا ما تزلوا بوتا ولا أقول له شفاته بقى شفاته متيوم نبرتهم وسطهم شفاته متيوم يقتلهم ولا بوتا يشجر يني سأرد يقولنا نجير ناسي كابو نوت أيوم أكادو بوتا يكونوا إلنا بزح جزء تزارينا أنا أكثر بزح شر زبلو أيكون مالتي حجون شر نولو تقولهم نابنت زيا بنك أكاونت رخيبة قالوا وبرات تعذبتي كلا حابرتات رخيبون أبزغت المدبيكم تي نحنا أيكونن دون بزحات شجورات سي نحدث كانسر زحمة لعلي 100 حوالي إن حد رزبينا نمحجاز سجن زلنا أيكوننا نتراي بطور نفتم تحجوز سبعة دم أتستحجزه بقى كم زي أخم زي أحجزنا لكم نتزبط راي أركبون برنحنا نقول استشجر سب شر مبال أي سجمنا يخبل دلي نحن قرصنا نزيجاتنا نوجناتنا نحجز أديتاتنا بوتاتنا بتأميتي سقيلو يلني الكلام زي سمعت أو أنت بتأميتي سقيلو أميتهم كأخلهم كابز حلفة حواتنا دك تبعتي بسك عنا جري قتلوا سلازي بجهم حجز يليوم قالوا ببعض من الحجزهم تمسمي لازم لكم حجزوهم بقى تحجز زي كيكم بجنزب بقى أو علمت نجر هذه حواتنا ديك زي جانا عاق من الحجزهم بجهم بفلا يلني الكلام اللي سمعت أنت حسكا بركم زت ألمهم أرجعوان حسكا نبي مكبر نبي مخد أنا حجزنا بسمون زي كنت أنا جرب بعم بقى زقنا أقول لون زقورع كل النجر بتجارب لما نسيها لعل منجست زقون من نسيها بقى سق إذا نقطر يوم زقور عها بقى تحب وسلم تحبنا اللون ما قدهم زي قدس مرقوت يوم زي قدس حزبي يقدم زي متكل حزب حزبهم زي رح نزلوا تجارب خابهم قدس كنا قنو سلازم نحنا ونحدنا يحلونا حزبنا ندحن زي جايكو زي جا سبيكو زبوت سلو سبيكو زقتن زلو يحواتنا دك أنستيو كبر حاجر زقنا يحواتنا إنكو زي دفرة زلوا كل قرفهم ما حزبهم يقدم حزبك ما دحن ناين نقول قرصنا حمش 10 سنة له دمتهم من عبدوات زلوا إرتراوين حواتكم بإرتراوين ترى يكون نزبيلو بكل سب حلنا زلوا بحلنا تجزيز غايل سبنا ماذا بتأميتنا ماذا سبنا تقتله حلنا زي قبر السب أبدوات نزلوا عدم حر حواتنا عديتاتنا بوتاتنا هتأونتي نفتح جزنا بتحتنا العدم انت قارح حواتنا من جزابير أملاك كبزلكم آتهم وزلكم يوتهم أنا حق زرب تعم دسيلني بمت أنا خمار رديت سلزلكم مالتي جزابير مقعوياتكم سمع جزابير مقحتي بتأميت استساقيت نفسي قعران قع سمع على مواد تعذبوا زغلو زمعزاب طبقية ما أخذ وحجي وتتخيل دولوز جزاوتي بتعم زجرمي جنات فرنطقة بحجة الزحية لهم تسيو فلازي نزقو دايز بمعزاب قلت في زغنا حجز مسدة نياتات كابزبوت هذا نموتع ولا عند خالد لو تقله ما يمولي غزانا لا
ኣለምዋጭ ዝርከብ ኤርትራዊ ኻነ ልክዕ ኣፍንጫ ተተሃርመት ዓይን ተነቢዑ እሞ ባብዚ ሶሻል ሚድያ ብዙሕ ብዛዕባኡ ክዝረብ ኣይረኣኹን ሓሊፍኒ ተኮይኑ ኣቀዲመ ቅሬታ ይሓትት ከምታ ናይ ቅድሚ ሕጂ ኣለምዋጭ ዝርከብ ኤርትራዊ ኻነ ኣብ ሽግር ኣብ ጥሜት ስለ ዘሎ ብዛዕባኡ ግን ኣብ ሶሻል ሚድያ ክዝረብ ርኢ የለኹን ስለዚ ንዕኡኻ ሕልፍ በልዎ ኢኹም ኣካፍልዎ ኢኹም ንምባል ኢለ ቴንክ ዩ ሶ ማች ኩላህና ድምፂ ክንኮኖም ይግብአና እዩ በብዓቕምና ክንሕግዞምን ድምፂ ክንኮኖምን ይግብአና እዩ ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ናብ ኩሉ ሰብ ክትበፅሕ ሸር ምግባር ኣይትሕመቑ ኢኹም ድምፂ ንኹኖም ሓቂ ተሓይሽኮ ካባያት ሒዝካ ብዙሓት ሰባት ድምፂ ኮይና የሚና ክንደይ ግዜ ቅድሚ ሕጂ ማለት እዩ ኣነ ንባዕለይ ብስም እዞም ኣሕዋትና ክንደይ ግዜ ቪድዮ ሰሪሐ ነይረ በጃኹም ድምፂ ንኹኖም ኢለ ግን ቆላሕታ ዝገብረሎም ተሳኢኑ ክቡራት ሕዋት እዞም ስነ ጥበባውያን ኣብ ኢትዮጵያ ዘለውን ክንደይ ግዜ በጃኹም ንሓግዞም ኢሎም ማዕረ ጎፋ ወንድምን ገለን ኣውፅኦም ነይሮም ግን ብዙሕ ሰብ በቃ ናብ ፖለቲካ ናብ ገለን ስለ ዘፀጋግዖ ቆላሕታ ክገብረሎም ኣይከኣለን ነቶም ስነ ጥበባውያን ብዙሕ ሰብ ክድህሎም ኢና ርኢናን ተዓዚብናን ማለት እዩ ሕጂ ግን ዝሓለፎ የለን ሕጂ እውን በጃኹም ቆላሕታ ክንገብረሎም ይግብአና እዩ ነቶም ሕዋትና ክንብል ናብትን ከየፀጋዕና በጃኹም ንሓግዞም ድምፂ ንኹኖም እስከ ብብዝሒ ሸር ትግበር ዘላ ቪድዮ ላ ንዓነታ ቪድዮሳ ከም ዘላታ ናባኹም ከብላ ሓቢርና ንስማዓዮም ድምፆም ከዓ ነስማዓሎም ኣምላኽ ምሳኹም ይኹን ዞም ሕዋተይ ኣጆኹ ፀገም ኣለና ዝዓበየ ፀገም እሱ ስለ ዝኾነ ፀገምና መሓላሊፍና ኣለና እዚ ዝመስል ኩሉ ቤት ሕፈት ይፈልጥ እሞ ይፈልጥ ነጊርክሞ እዎ ነጊርናዮ ዝጠራጠር ተሊ ሞባይል ተሪኦ ተሊ መፂር ተበኒ ናብ ክንደይ ቤት ሕፈት ኣነ መሰጅ ከም ዝሰበትኩ ቴሌፎን ከም ዝደውልኩ ተሪኦ ተሊ ከይደቀሰና ሓዲርና ስለመን ስለ ነፍስና صباح زياد دريم كان من زبط الجري Kenapa? Ada banyak buat geruduk sebenarnya. عبدابات زل حزب ناسي ازوريو ازي عبجخاتكم طبيقه ترداكم ناب غندر كخيد ايكل ناب تግራይ كخيد ايكل አኡ عبدل خاي وانا ناوطت كتحردو ጤልዮም ወይም በጊዕም ገይሮም ዘለው ካብ ሱዳን ተደፊኦም በመተማ ገይሮም ዘአተው ኤርትራውያን አዝዮም ብዙሓት አይኮኑን ነበር ኤርትራውያን አሕዋትና አለው ሕጂ ልክ እታ አብዳባት ዘላ ማሐረርተ መቅተልተ መጮይትን ናዓታቶም ትገጥሞም አለ እታ ጥሜቱ ልክ አኽማ ሕጂ ናይዳባት ከንዛረብ ከላ ነዚያቶምን ኣብ ግምት አቲና እስኪ አብ ስራሕ ከም ስራሕ ያአምኔ እዚ ነገር እዚ ዕዮ እዚ ደማ ንዓኻቱ መጥል ሓግዞም ነውፃየም ሕዋትና ይውድለው ዘበይ በልዓም አለው ሰብ ብፋሲቆት ልዎም አለው ክንደይ ፀገም እዩ ዘሎ ቴንክ ዩ ብዙሕ ሽግራትን ፀገማትን ዘሕልፉ ዘለው ወገናትና ንብፅሓሎም ሕጂ ኩልኹም ስነ ጥበባውያን ሕጂ ናይ በሐቂ ኤርትራውነትናን ህዝባውነትናን እናርኤሉ ግዜን ሰዓትን ማንም ሰብ ዘይገደስ እንደ ዓይነት መርገጽለኩም አገዳስውን አይኮነን ያይኮነን ዶ ንባዕልና ንኻልእ ሰባት እውን ከይተረፈ ንኹሉ ሰብ ከም ንኸውን ኤርትራን ዘዛርቡን አይኮነን ስለዚህ ሕጂ ግዜ ንኣብዳባት ዘለው ሰባት ንብፅሓሎም ኣነ በዛ ወገን ብእስራኤል ዘሎ ኩሉ ዓይነት ዋጋታት ከፊለ ንኹሎም ዝፈልጦም ዕሩኽ ተይዲ ፈለጥ ተይዲ ገይረ ብዝተኻእለ መጠን ድሓን ዝኾነ ገንዘብ ክእከብ ከም ዘሎ ክገብር ክፍትን እዩ سدتنياتات نموت علنا نحن نموت علنا ساعات حكمنا ساعات مدري ساعات طلبتي حزبنا موتي زتري وزلخم حاونا ابونا كم زناري زبلع مخانين زن حواتنا خمس كرا صنيحن نرسلونا يبلان اذا حاونا تحجزكم موسي عابي نغريو كتب لي صنيح حد في الله اذا ما اخذ زلا تري وزلخم برخت حبتي ስለዚህ ተኸታተልቲ ግብሪ ሓይ ሳምራዊ ነዚ ስደተኛ ምሕጋዝ ንህዝብኩም ምሕጋዝ ምዃኑ ፈሊጥኩም እተሓገዝኩም ቀጻሊ ይኹን ዶ ቀጻሊ ይኽፈልና ብጣዕሚ ቀጻሊ ይኽፈልና ካብቲ ኣብ ሕፃት ዘሎ ይኸፍእ
ዝገርመክ ግና ዝኾነ ሰብ ኣብኡ ከይዱ ስለዚ የቀድሖ ጥራይ ኣብዚ ቀረባ እዋን ከ8 ቆልዑት እዮም ሞይቶም ብሰንኪ ጥሜት 8 ቆልዑት ህፃውንቲ እዮም ሞይቶም ኣዴታት እኮ ምግቢ ስእኖ ዝበልዖ ሲኢናን እኮ እግረን እኮ ተቆሪፀን እኮ እየን ኣቦታት እኮ ዒንቶም እኮ እዮም ዝዓውሩ ዘሎ ብፍላይ ድማ ናይ ዲያቤቲክ ሕማም ዘለዎም ግን ኣብኡ ንሕና በቲ ናይ ሚድያ ነገራት ሰነፋት ስለ ዝኾንና እቲ ኤርትራዊ ድማ ኣብኡ ከይዱ ስለ ዘይቀድሖ በቃ ድሓን ዘለና እዩ ዝመስል ግን ክትገልጾ ካብ ትኽእል ንላዕሊ ህዝቢ ኤርትራ ይጸንት ኣሎ ዝገርመኩም ብፍላይ ኣብ ዳባ ዘሎ ብፍላይ ቶም 7000 ዝኣኽሉ እዮም ኣብ ዳባ ዘሎ ቀድሚ ሕጂ ትፈልጡ ኢኹም እዞም ኦርቶዶክስ ቤተክርስትያን ኣሕዋትዮም ይፈልጡ እዮም 25000 ዝኣኽሉ ኤርትራውያን ወርልድ ፉድ ፕሮግራም ን6 ወርሒ ዝኣክል ምግቢ ጠጠው ኣቢለ ኣለኹ ምስ በለ ኩሉ ሰብ ተረባሪቡ ብስንቆ ኢና ነቲ ህዝቢ ኣስጊርናዮ ብስንቆ እናሰተና ኢና እቲ ሰብ ኣብ ኮርሸሌ ሸርኮሌ ዝበሃል ስደተኛ ክመውት ከሎ ንሓና ግን ኣይሞተና ብዛዕባ ዝሞቱ ዘለዉ ሰባት ኢና ንዛረብ ዘለና ብጥሜት ዝሕለው ዘለዉ ደቂ ሰባት ኢና ንዛረብ ዘለና ዳባት ወይ ከዓ ኣለምዋጭ ሕጻጽ ኣብ ኢትዮጵያን ዘብለው ዝርከቡ ሓደ ዓይነት ሽግር ኣለዎም ብጥሜት ይሕለው ኣለዉ ይሞቱ ኣለዉ ብሓባር እዮም ከዓ ክርድኡ ዝግብኦም ሓደ ከምዚዩ ክበሃል ትኽክል ኣይኮነን ብዛዕባ ኣብ ዳባት ዘሎ ህዝቢ ምዝራብ ሕስድና ነቲ ኣብ ሕጻጽ ዘሎ ህዝቢ ጌርካ ምቕራብ ትኽክል ኣይኮነን ተኾነ ሓቢሮም ክርድኡ ይግባእ ኣብ ሓንቲ ሃገር እዮም ዘለዉ ሓደ ዓይነት ሽግር ዘጋጥሞም ዘሎ ሓቢሮም እዮም ዝሞቱ ዘለዉ ናይ ሓባር መፍትሒ ከዓ ክዳልወሎም ይግባእ ተዘይኮይኑ ግን ብዛዕባ እቲ ሓደ ክዝረብ ከሎ ኣንጻር እቲ ሓደ ጌርካ ምቕራብ ብፍጹም ትኽክል ኣይኮነን ሕጂ ከምዚ ሓውና ዝብሎ ዝፀንሐ ኣብ ማዓስከር ዘለዉ ኤርትራውያን ንምሕጋዝ ገንዘብ ምእካብ ኣይኮነን ሽግር ኮይኑ ዘሎ ኣብኡ ኣተሓባቢሩ ማኔጅ ገይሩ ናብ ምግቢ ዝቕይረሎም ሰብ እዩ ሽግር ኮይኑ ዘሎ ከምዚ ክንሰምዖ ዝፀንሐና ሕጂ ልክዕ ከምቲ ኤርትራዊ ኣብ ሽግር ናይ ሕጻጽ ተጋሩ ኣሕዋቱ ዝረባረብ ዘሎ ተጋሩ ከዓ ኣብቲ ሽግር ናይ ኤርትራውያን ኣብ ማዓስከር ዘለዉ በዓል ኣለምዋጭ ክትተሓባበሩ ፃውዒት ይቐርበልኩም ኣሎ ኤርትራዊ ብዛዕባ ተጋሩ ክዛረብ ከሎ ተጋሩ ከዓ ብዛዕባ ኤርትራውያን ክትዛረቡ ትክእሉ ኣለኩም ኢደይ ኢድካ ክንበሃል ክንክእል ኣለና ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ብዛዕባ እቲ ሓደ ስለ ዝዝረብ ዘሎ ብዛዕባ እቲ ሓደ ኣይትዛረብ ኣይበሃል እዩ ብዛዕባ ክዳን ወይ ጫማ ይኮንና ንዛረብ ዘለና ዘየላቡ ትንፋስ ደቂ ሰባት ብዛዕባ ጥሜት ኢና ንዛረብ ዘለና ፅባሕ ድሕሪ ፅባሕ ዝበሃል ነገር የለን ኩሎም ሓቢሮም ክርድኡ ይግባእ ኩሎም ይሞቱ ኣለዉ ኩሎም ከዓ ብሓባር ይርድኡ ይሕገዙ ሕጂ ክብሎ ደልየ ዘለኹ ኤርትራውያን ሓገዝ ደልየለዉ ካባኹም ተጋሩ ዝኸበርኩም ቅዱሳት ኤርትራውያን ወገናት ከምኡውን ፈተውቲ ካብዚ ዝኸፍእ ዝሐዝን ነገር የለን እሞ ኩልና በብዘለልናየን በብንኽእለን ተወዳዲምና ድምፂ ኣሕዋትና ሰሚዕና እጃምና ከነበርከትን ናብ ዝምልከቶ ኣካል ንምብፃሕ እውን ዝከኣለና ክንገብርን ይግባእ